هري ڪرشن هري ڪرشن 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 هري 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 رام هري رام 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 هري هري. پيارا ڀائرو نمستي. جيئن ته توهان ڄاڻو ٿا ته اڄ پوري دنيا ۾ مدر ڊي اسپيشل ملهايو پيو وڃي، تنهن ڪري اڄ اسين ماء جي وشي ڪجهه توهان کي ٻڌائينداسين، جيڪو توهان غور ڏئي ٻڌندا ۽ جيڪڏهن پسند اچي ته ضرور شيئر ڪجو. اڄ توهان مون کي اهو ٻڌائجو ته هڪ ماء جو پٽ ڪيئن هئڻ گهرجي. اچو اڄ توهان کي هڪ آئون قصو ٻڌايان ته هڪ ماء جا ٽي پٽ هئا. هڪ ته ڪليڪٽر هو، ٻيو ته ڊاڪٽر هو، ٽيون کيتي ٻاڙي ڪندو هو. کيتي ٻاڙي اتي ڪندو هو جتي ماء رهندي هئي، مطلب ڪه انهي ڳوٺ ۾ ڪندو هو. ۽ جيڪي ٻه پٽ هئا اهي ٻاهرين وديش مطلب ڪه ٻاهرين ملڪ ۾ ويهي اتي سکيا وٺي اتي ڊاڪٽري ڪندا هئا. ته هڪ ڏينهن اها ماء پنهنجي هٿ ۾ دلو کڻي وڃي کوهه تي پاڻي ڀرڻ جي لاءِ ويئي ۽ پنهنجي سهيلين کي جيڪا ان جون دوستيون هيون انهن کي ٻڌائين ته اڄ منهنجا ٻه پٽ جيڪي تمام هوشيار تمام ڪمائيندڙ اڄ مون سان ملڻ جي لاءِ اچي رهيا آهن ۽ مان به انهن سان ملڻ جي لاءِ تمام بيتاب آهيان. ۽ توهان ڏسجو هنن جي پٺيان تمام گهڻيون گاڏيون وڏا وڏا ماڻهو هوندا. پوء جڏهن مان اهو دلو پاڻي جو ڀري مٿي تي رکيو ۽ هلڻ لڳي ته پهريون پٽ جيڪو ڪليڪٽر هو اهو وڏي گاڏي ۾ اچي ڪري رستي تي بيٺو ۽ شيشو هيٺ لاهي ڏٺائين ته ماء دلو کڻي بيٺي آهي ۽ ماء کي چيائين ته امان آئون گهر وڃان پيو تون پٺيان پٺيان اچ. پوء ماء چيس ته پٽ تون ڀلا وڃ آئون پويان پويان اچان ٿي. انهي کان پوء ٻيو پٽ جيڪو ڊاڪٽر هو اهو آيو. اهو به وڏي گاڏي ۾ سوٽ بوٽ سڀ پيل تيار ويار اي سي ۾. انهي به شيشو لاٿو ۽ ماء کي چيائين ته ماء آئون گهر ٿو وڃان تون منهنجي پٺيان پٺيان اچ. ماء چيس پٽ وڃ مان پٺيان پٺيان اچان ٿي. پوء ان جون جيڪي دوستيون سهيليون هيون ماء جون اهي ان تي کلڻ لڳيون. چيائين ته تو جيڪا آس لٿي هئي اها آس توئي پوري ته ڪونه ٿي. اسان کي نٿو لڳي ته هو توسان ايترو پيار ڪن ٿا. ايتري ۾ ان جو ٽيون پٽ جيڪو کيتي ٻاڙي ڪري اچي رهيو هو، اڻ پڙهيل هو، پر جڏهن ماء کي ڏٺائين ته ماء جي مٿان پاڻي جو ڳرو دلو رکيل آهي ته هڪدم وڃي ڪري ماء کي چيائين ته ماء اهو توهان ڇا پيا ڪيو، توهان مون کي چيو آهي مان توهان جو اهو ڪم ڪيان ها. يڪدم ماء جي مٿان اهو دلو لاهي پنهنجي ڪلهي تي رکيائين. هاڻي مون کي توهان اهو ٻڌايو ته ان ٽنهي مان ڪهڙو پٽ تمام بهتر آهي؟ يقينن ٽيون ئي هوندو. پياري ساڌ سنگت جي توهان ڀلي ڪيتريون به ياترائون ڪيو، ڪيترا به مڙهي ۾ وڃي ڏيئا ٻاريو، ڪيترا به شيوڪن جي شيوا ڪيو، پر جيڪڏهن پنهنجي ماء کي خوش نه رکيو اٿو ته ڪجهه سڀ ڪجهه اجايو آهي، سڀ ڪجهه اجايو آهي. توهان کي خبر آهي ته هن دنيا مان پار پوڻ جي لاء صرف ٻه اپاء آهن. هڪڙو پهريون ته پنهنجي ماء پيء جي شيوا ڪريو، ٻيو ته نام جپيو. جيڪڏهن نام توهان نٿا جپيو، سوير توهان کان نٿو اٿيو وڃي، توهان کان نام جپيو نٿو وڃي، صرف جيڪڏهن توهان پنهنجي ماء پيء جي شيوا ڪريو ٿا، انهي ۾ ئي توهان جو جس ٿيندو. گرباڻي ۾ چيل آهي، جنهن مات پتا ست ميت نه ڀائي، تي نام سنگ تيري سهائي. پهرين ماتا پتا، جيڪڏهن ماتا پتا جي نٿا ڪري سگهو ته ٻيو نام آ، پوء نام جپيو. جيڪڏهن زندگي ۾ اهي ٻئي شيون نه آهن ته پوء ڇا جي زندگي؟ پوء اهي جيئڻ ئي اجايو آ. هڪ ڳالهه جو پراڻ مان به ڏئي سگهان ٿو ته دنيا ۾ اهڙو ڪو به ڪو به دين ناهي جنهن ۾ ماء پيء جي شيوا نه لکيل هجي. ماتا پتا جي شيوا هر ڪنهن تي لکيل آهي هر بڪ ۾ هر ڪتاب ۾ لکيل آهي. پياري ساڌ سنگت جي مان هڪ ڳالهه چوڻ چاهيان ٿو برو نه مڃجو ته اڄڪلهه جا ٻار ڪجهه اهڙا هوندا آهن جيڪي صبح سوير ته اٿندا نه آهن پر الٽو چوندا آهن امان منهنجو هنڌ کڻ، امان مون کي پاڻي پيار، امان منهنجي چانهه ڪاڙهه، امان منهنجا ڪپڙا استري ڪر، امان مون کي ڪپڙا ڪڍي ڏي. ۽ جيڪڏهن ماء ان کي ڪو ڪم چوندي آهي ته چوندا آهن ته اسين پڙهائي ٿا ڪيون، اسان کي ڪم الاهي آهي، اسان کي ڪاپي فيئر ڪرڻي آهي. پيارو اها پڙهائي به ڪهڙي ڪم جي جنهن ۾ ماء پيء جي عزت نه هجي. تعليم جو مقصد ئي هڪڙو هوندو آهي يا ته هو اسان کي صحيح تربيت ڏيندي آهي مطلب ته صحيح ۽ غلط جي باري ۾ فرق ٻڌائيندي آهي. ٻيو اسان کي پنهنجو اخلاق سڌارڻ جو پڻ موقعو ڏيندي آهي پر اهو اخلاق ته ڇڏي اسين پنهنجي ماء کان شيوا وٺون اهو ته صحيح نٿو لڳي. پياري ساڌ سنگت جي اڄ جو دور اهڙو خراب ٿي چڪو آ جو ڪير پنهنجي ماء پيء کان ايترو به نٿو پڇي ته توهان جي طبيعت ڪيئن آ. هر ڪو پنهنجا بنگلا دولت ڌن ڪٺو ڪرڻ ۾ لڳو پيو آ. پياري ساڌ سنگت جي اوهان سڀني سان وينتي آهي ته ڪجهه وقت ڪڍي ڪري پنهنجي ماء پيء کي ڏيندا ڪيو ان جي شيوا ڪندا ڪيو انهن جا پير دٻائيندا ڪيو مٿو دٻائيندا ڪيو ڇاڪاڻ ته هلي هلي ڪري هن ماء کي ته ضرور تڪليف ٿيندي هوندي تنهن ڪري شيوا ڪندا ڪيو پنهنجي ماء پيء جي جيترو پڄي اوتري شيوا ڪيو. ۽ پنهنجي ماء پيء کان دعا وٺو. ڪنهن شاعر جو اردو ۾ چوڻ آهي ته. چاهي لاک ڪمائي ڌن دولت يي بنگلا ڪوٽ بنائي هي مان باپ هي نا خوش هي تيري بيڪار يي ساري ڪمائي هي يي لاک نهين يي خاڪ هي سڀ اس راز ڪو مت ڀولنا اس راز ڪو مت ڀولنا هر بات ڪو تم ڀولو مگر مان باپ ڪو مت ڀولنا.